Mesdames et messieurs, chers étudiants, chers stagiaires, on va poursuivre avec l'examen dont on a traité la première partie à l'amortissement. Alors, de la deuxième partie, on va traiter, dans le même examen, on va traiter les provisions des créances. أول حاجة قبل نهضروا على هذا l'examen ندير un petit rappel ديال les provisions. البروفيزيون واحد لي ريزيرف تنديروهم الوقت والزمان اون كون لا شكينا سي اون ان دوت كون غيكون عندنا ان ايفونتويل ريسك ولا ان ايفونتويل بيرت ولا شي حاجه بحال هكا دونك باغ برانسيب دو برودونس تنكونطابيليزيهم كوم شارج دونك اون كونطابيليز كوم شارج هادو هما لي بروفيزيون الوغ لي كريانس هما فلوسنا اللي عند الكليان هو لارجون ديال لونتربريز شي لي كليون درنا اون فونت ا كريدي بعنا للكليان ا كريدي دونك لي كريانس هما فلوسنا اللي كاينين عند الكليان دونك الوغ هولا دي كاين دي فيديوز هضرت فيهم على هاد الحوايج كاين دي فيديو ديكزارسيس كاين عندي في البلاي ليست ديال كونطابيلتي جينيرال 2 اللي غتلقاو فيه دي زيكزارسيس على لي كريانس كليون دوتو وشحال من حاجه داك تنصحكم انكم تشوفوا ولا جو كونساي دو فوار هادوك لي فيديو بور سينيسيي سور لا شوز دابا نهضروا على ليكزارسيس زعما ديالنا اللي عليه داير عليه الفيلم مهاب معنا باللغه العاميه ديالنا دونك ليكزامان ديالنا هو لو ميم اكزامان ديال لامورتيسمون مي هنا اون فا با بارلي دو لامورتيسمون مي هنا نهضروا على لي كريونس كليون كريونس كليون فلوسنا اللي عند الكليان دوك كنا دي فونت ا كريدي فلوس اللي تنسالو حنا الكليان دونك عندنا دو كليون عندنا مسيو ادم و مسيو هيثم مسيو ادم تنسالهم الى حدود لو 1 1 2018 تنسالوه 43200 dirhams TTC. Qu'est-ce qu'elle a fait au cours 2018? Il a payé 24 000. خلص 2018 24 000 وكنت ديجا شاك انه نقدر ما يخلصنيش درت عليه اون بروفيزيون ديال 14 000 في 2017 ديجا هزيت واحد الفلوس خليتهم ريزيرف وقت والزمان كتجي ان دوت انه ما يخلصنيش دونك لوبسيرفاسيون الريغلومون بور سولد يعني ان هاد السيد في لا فان ديال 2018 قال لي انا جو نبو با فو بايي كاع في هاد لا كريونس دونك il a des défaillances ولا il ne peut pas payer c'est pour ça là c'est règlement pour solde يعني ما يخلصنيش دونك c'est un client irrécouvrable يعني c'est une créance irrécouvrable ما تعاودش ترجع ليا دونك شنو هي لا بروسيدور ا سويفر وعندي اون كريونس ديال 16800 ديال مسيو هيثم في 1 2018 il n'a rien réglé وكانت لا بروميير فوا انه طاح في الديفيكولتي وحنا on a un doute comme observation on peut récupérer que 60% de la créance حنا شاكين on va récupérer que 60% de la créance يعني عندنا il se peut عندنا une perte probable ديال 40% donc خاصنا ندير provision على 40% اللي حنا شاكين فيها donc ce qu'on va voir في هذا l'exercice après donc comme travail à faire la première des choses خاصنا نصاوبو on va faire on va remplir l'annexe des créances clients. Il se présente de cette manière. Fait les créances au 31/12/2018, provision 2017, 2018, parce qu'on a la dotation ou la reprise. Et à la fin, on a des créances irrécouvrables. Yani, ma récupérer HK. Alors, et comme deuxième question, passer les écritures QM d'inventaire des créances au journal. On va commencer. Donc, pour tracer avec le tas des créances clients, donc on va commencer. أول حاجة حطوا قدامنا l'exercice. عندنا مسيو آدم إلا في الكريونس في لو 1 1 2018 تنسالوه 43200 43200 il a payé 24 000 يعني la créance TTC au 31/12 et la créance TTC au 31/12 داكشي اللي تنسالوه سكون لو دوا في لو ديبي ديكزارسيس موان داكشي اللي خلصنا او كور دو ليكزارسيس دونك شحال ولات عندنا عندي 43200 moins 24000 est égal 19200 c'est la créance TTC au 31/12 ça c'est pour Adam et pour monsieur Haytham quand le doit 16800 il n'a rien réglé prend un salaud 16800 TTC au 31/12 là pour عندنا حنا في l'état عندنا la créance hors taxe au 31/12 donc on doit
convertir TTC hors taxe. Alors, qui a une formule qui dit que la créance hors taxe ou la créance TTC divisé par 1 plus l'auto TVA. C'est la formule عادية اللي غتشوفوها في comptabilité générale 1 généralement في facturation. Mais tu peux créer الحاجة اللي هي hors taxe هي TTC divisé par 1 plus l'auto TVA. Donc, on a déjà le TTC 19200, l'auto TVA est 20%. Donc, on va appliquer. Donc, comme 19200 à 1 plus 20% de la TVA est égal à 16 000. Et pour Hitem, il y a 16 000. On va le mettre sur les créances hors taxe. Et pour Hitem, il y a 16 800 divisé par 1,2. Il y a 1 plus 20%, il y a 1,2. Ce qui est égal à 14 000. Jusqu'à maintenant, et Allah, on a trouvé la créance hors taxe. D'abord, on va voir. Pour l'année 2017, on a déjà une provision de 14 000. Donc, en 2018, au 31-12, il y a pour solde. Donc, une fois de pour solde, يعني واش غندير عليه بروفيزيون؟ لا، لأنه pour solde ما يخلصنيش. دونك دوك الفلوس اللي كانوا عندي ديك 14000 اللي كانت عندي من بعد خاصني نرجعها ليا. كدير بروفيزيون على انه يقدر يخلصني يقدر ما يخلص، دا ما يخلصنيش كاع. دوك الفلوس اللي مبلوكيهم ديال 14000 ديال بروفيزيون 2017 غندوها لو ريكوبيري. مي بور لو هيثم شاك انه غيرجع ليا غير 60%. دونك اوتوماتيكمون 40% تقدر ما ترجعش ليا. دونك غندير عليها اون بروفيزيون. دونك رجع لي بعدا 14000 اللي دارها ديال 2017 لان هذيك لان صافي بوغ سولد هذاك اليوم ما يخلصنيش. دونك 14000 غنرجعها ليا غندير لها روبريس وترجع نخدم بها. لازم نخليها نبقى مبروكيه ديك لا بروفيزيون. وديك لا كريونس ديال 16000 سي اون كريونس ايريكوفرابل ما تعاودش ترجع ليا مشات ليا. دونك ندخلها في لي كريونس ايريكوفرابل لانه قال لي بوغ سولد ما يخلصنيش. نمشيو بوغ هيثم. بوغ هيثم دونك في 2018 قال لك ريكوبيراسيون بروبابل ديالنا تنتوقعوا اننا غنرجعوا غير 60%، يعني اوتوماتيكمون غنديروا في 40%. دونك خاصنا نديروا على ودنا نديروها ان بروفيزيون نحطوها 40% وقت الزمان لا ما يخلصنيش. دونك بور كالكولي لا بروفيزيون نشدو لا كريونس اور تاكس اون فا ملتيبليي في لو طول ديبريسياسيون لو طول داكشي اللي غنضيع فيه. دونك عندنا حنا لا كريونس اور تاكس عندنا هي 14000 ديال هيثم اولا ديجا كالكولي وغنضربوها فاش في لو طول ديبريسياسيون هي 100% ناقص قسم من هذيك 60% اللي غنريكوبيريها. يعني بحال غنشدو 14000 نضربوها في 40% اللي غنضعنا فيها. دونك غنشدو 14000 اللي هي ديال لا كريونس اور تاكس نضربوها في 100% موان 60% اللي هي 40%، سكي ايكال 5600. دونك درنا ان بروفيزيون حطينا واحد في الريزيرف واحد شويه الفلوس وقت الزمان لا ما يخلصناش ديك 40% ما يخلصهاش لنا هيثم. دونك درنا اون بروفيزيون ديال 5600. دونك هاد 5600 سي اون دوتاسيون. دونك ابارتيغ من هذاك دونك وهذا هيثم سي با بور سولد لانه باقي حنا غير شاكين، يعني ماشي قال لنا بور سولد الوغ ان ادم صافي الى ديسيدي انه ما يخلصناش لانه il ne peut pas عنده دي بروبليم فينانسيير ولا غنان ولا جو نسي با كوا شنو البروبليم عنده مي il ne va pas nous payer. داك سي اون كريونس اللي هي بيردو. دونك عنده دي ديفايونس اللي هي فينانسيير ولا دونك سي بور سولد لو ريزولتا فينال سي بور سولد. Maintenant, on va passer la comptabilisation au journal ديال هادشي. دونك حنا كونتابيليزاو ابارتيغ مناش خصنا نستعملو بلانكس اللي صاوبناه دابا الاخراني. الوغ اون فا كومونسي. عندنا لا بروميير دي شوز خاصنا نكلاسيو لا كريونس ديال هيثم لانه اول مره تجرى ليه اون بروفيزيون خاصني لا كريونس ديالو تي تي سي اللي هي ديال لا فان دو لاني ديك 16800 غنحيدوها من الكونت كليون اللي هو عادي غنحيدوه كنا دايرينه في كونت كليون زوين اوردينير تيخلص وغنكلاسيوه في كونت كليون دوتو و ليتيجيو. كنشدو لا كريونس ديال 16800 غنحيدوها من الكونت كليون ندوزوه لو كونت كليون دوتو و ليتيجيو حيت اين فوا شكينا فيه انه ما يخلصناش تنكلاسيوه ما تبقاش كليون اوردينير سولفابل اللي هو مزيان تندوزوه في كونت كليون دوتو ليتيجيو تنزلو لا كريونس تاع سي كامله تنحطوها في لو كونت كليون دوتو ليتيجيو.
Dans le cas, on a reclassé la créance de M. Haït. La deuxième des choses, on s'en l'annexe. On va comptabiliser ce qu'on appelle la dotation. Donc, il faut débiter la dotation pour dépréciation de l'actif circulant, les créances d'arrive la classe 3, l'actif circulant. On va dotation d'exploit de prévision de l'actif circulant. On va créer le compte de provision pour dépréciation des clients et compte rattache. 5600. On va créditer le compte 3942. Provision pour dépréciation des clients et compte rattache. Donc, on a comptabilisé la provision, la dotation. 5600. On a débité le compte 6196. On va créer 3942. Donc, on a comptabilisé la dotation de l'exercice 2018. Maintenant, on va passer la reprise de 14 000. On a déjà fait une provision, puisqu'on m'a résoudre solna Adam قالك ما يخلصناش وخاصنا نرجعوها عندنا باش نخدموا بها. دونك غيكون بحال ان كونترباساسيون ديال ليكريتور اللي قبل. غير هي ملي ترجعوا علينا شي حاجه اللي هي مزيانه. دونك سي ان برودوي, سي با اون شارج. On va diviser le compte 3942, les provisions pour dépréciation des clients sur compte rattaché de 14 000 dirhams. On va créer des places 6 les الفوق, on va remplacer à 7. Parce que la reprise, c'est حاجة مزيانة. Parce que كنا ضايعين في ديك الفلوس نرجعوهم باش نخدموا بهم. Donc on va créer le compte 7186. C'est bénéfique pour l'entreprise parce qu'on ne va pas les garder bloqués, on va les reprendre pour l'utiliser dans l'exploitation. Donc, on va créer le compte reprise sur provision pour dépréciation de l'actif circulant. C'est une reprise d'un montant de 14 000. Donc, on a reprise de l'exercice 2018. Maintenant, un deuxième, les créances est recouvrable. On doit faire la sortie d'ILAM, le compte client d'auto litigieux. لأنه هو déjà عنده provision العام اللي فات. يعني حنا الكريونس ديالو ولا ركلاسي العام اللي فات في client d'auto litigieux. هذا لي provision 2017. مابقاش كليون اللي هو اوردينير العام اللي فات ولا كليون دوتو. دونك خصنا نديرو هادشي لا سورتي. دونك بليسكو حنا معولين on a déjà fait la provision, دونك كنا شاكين فيه قبل on a un doute avant. C'est pour cela donc on doit le comptabiliser dans le compte de charge اللي هو perte sur créance irrécouvrable. On a perdu ديك la créance ولات irrécouvrable. montant hors taxe شحال عندنا 16000. وبيان سور حيت هو كان فيه TVA on doit solder la TVA facturée. Donc, pour solder la TVA facturée, on doit la débiter. Et la TVA facturée, il y a 20% de 16 000. Il y a hors taxe fois le taux de TVA. Il y a 16 000 fois 20%, il y a 3 200. On va le mentionner le journal. Et qu'est-ce qu'on va créditer? On va la sortir dès que la créance de on doit la sortir le client d'auto litigieux. Déjà, quand on provisionne, en fait, il y a déjà classé la créance compte client douteux et litigieux. On doit la sortir, maintenant 1424, les clients douteux et litigieux, de 19 200. Donc, on a soldé la créance sous le compte client Adam, on a soldé la créance du client Adam. Donc, bien sûr, à travers l'exercice, on a s'initié, ou on a ce qu'on appelle les provisions des créances. Alors, pour la vidéo suivante, on va voir comment on va faire les provisions des titres, et plus précisément, les titres de participation. Comme exemple, qui n'a fait de l'examen. Alors, on vous remercie de votre suivi. Passez une excellente journée et à la prochaine. Salam alaikum.